ሌላኛውን ደግሞ ታቆታ አገኘዋለ የሚገጥመን እንደው ዛሬ ዘመቻ እናደርጋለን ሙስተይድ እናደርጋለን ይሄው ነው ኮዳዋ ከዚህ ወስደን እንነግራቸዋለን አንተ ሰላት ለምን አትሰግድም ይሉታል ኢንሻአላህ ጁማአ ጀምራለሁ ሌላ ደግሞ አለ ፈጣጣ ይመጣል አንተሳ ሲሉ አይኔ ረመዳን ይጀምራል ከጁማአ በፊት ምትሞት ከረመዳን በፊት ምትሞት የውሻ አሟሟት ነው ምትሞተው የሙናፊቆቹን እነዛን ሰዎች አሟሟት ትሞታታል ጁማአ ጀምራለሁ አይዋ ረመዳን ሲመጣ ጀምራለሁ ጁማአ ብቻ የሚሰግዱ ደግሞ ወንድሞች አሉ በጣም ይገርማሉ አፍሪካ ጆርናል ጁማአ ብቻ ነው ሌላ ቀን አያቆ ከብቷል ያሉን ምን እንደዚህ አይነት ሰዎች ሄደን እንነግራቸዋለን ዛሬ ሙስተይድ አይደለም እንዴ ሄደን እንነግራ አላህ የጁማአ ጌታ አይደለም አላህ የረመዳን ጌታ አይደለም አላህ የሁሉ ጊዜ ጌታ ነው ረብ ኩል ሸይ ሌላው ደግሞ ይመጣልሃል ኃይለኛ ሙናፊቅ ነው ምን እንደሚል ነግራለሁ አተ ለምሳላት አትሰግድም በለው ይኩ ምስል አላህ የሚቀበለኝ አይመስልኝም ይሸውድህ ነው ባክህን ስገድና አላህ ይቀበልሃል አላህ ይቀበላል ስገዱ ብሎ አላህ አይከለክልም አንዳንዱ አላህ ሰላት ይዞብኛል ሰላትማ የሚይዝብ ወንጀልህ ነው ሰላትን መስገድ አይዋ ቢከለከል ኖሮ ቢፈቀድ ኖሮ ልንገርህ አይደለም እንዴ በጂሃድ ፊ ሰቢልላህ ላይ ያለ ሰው ሰሃባዎች ይከለከሉ ነበር እዛ ቦታ ላይ አይዋ እየተፋለጡ ያለ ሰዓቱ ሲደርስ ቢላል ኢብኑ በራ ኢብኑ ረባህ ረዲየላሁ አንሁ አላሁ አክበር አላሁ አክበር ብሎ ይጀምራል ግማሹ ይዋጋ ግማሹ ይሰግዳል ሰላተል ኸውፍ ይባላል ሰላት ቢከለከል ኖሮ አይዋ ጂሃድ ፊ ሰቢልላህ ውስጥ ያሉ ሰዎች ይከለከሉ ነበር ግማሹ ይዋጋል ግማሹ ይሰግዳል ለሰላት ምንም አይነት ዑዝር የለውም አይዋ አንተ ሲመችህ የምትሰግድ ሲመችህ የምታቆም በአጠቃላይ አዳም ተሰሊ አለ ረሱል አንዳንዱ ደግሞ ይመጣል አንተ ለምንድን ነው ሰላት የማትሰግደው ኦሮ እኔ ምን ወንጀል አለብኝ ምን ወንጀል አለብኝ ብሎ ይላል እዛ ጋር ግን እኮ ለእድር ይከፍላል እንዲቀርቡት ማን ነው እሱ ወንጀል ነፃ የሆነ እባክህ ማንኛችን ነን ከወንጀል ነፃ የሆነ እርግጠኛ ነኝ አሁን የኔን ወንጀል እዚህ ጋር ቢያወጣው ዓለምን አያጠፋም እያንዳንዳችን ወንጀላችን የምንሰራው ብናቆም ባናቆም አይዋ ወላኪን አላህ ነገረን ሰቡር ሐሊም የሆነ አላህ ወንጀላችሁ አይጎዳኝ ኸይር ስራችሁ አይጠቅመኝ ያስኳችሁ ቀን ግን አይዙ መያዝ ነው የሚይዛችሁ ተጠንቀቁ ብሏል አላህ ዝም ሲል እንዳይመስልህ ስራ ላይ ነው ኩል የውሚን ሁወ ፊሻን አላህ ስራ ፈቶ አያውቅም ለእያንዳንዱ ዋጋውን ከመስጠት ወደ ኋላ መለስ አይልም አንዳንዱ አሁን ዛሬ እንደዚህ አይነት ቦታ ላይ እንዲህ አይነት ነገር አለ ቢባል አይዋ ማን ነው የሚቀረው እስቲ አንድ ባለ ስልጣን ቢጠራ አንድ ሀብታም ባለ ቢጠራ ዛሬ ካንተ ጋር ጉዳይ አለኝ ቢል ዝግጅቱን ቀን ነው የምትጀምረው አላህ ግን በቀን አምስት ጊዜ ሲጠራህ አልማሊከል ሙልክ خالق السماوات والارض بديع السماوات والارض سلطان السماوات والارض سيطرا ملص على مستط مالت من مالتنا صلى على الرسول يا عبد الله عند عندهم دغمو ايوا سما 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 نغرو نغرو تلزي صلاه لم تاريخ الصلاه له هنا سو صلاه مسجد او يتكلكلو لا اراسيت نو ويم حيد لالباسيت نو بلاچو نغرو ወንድሜ አምስቱ አውቃ ሰላት ከህይወትህ ጋር አታገናኛ ማዘ ከሽቀላ ከቢዝነስ ከኑሮህ ጋር አምስቱ ፈርድ ነው ፈርድ ነው ሐጅ አለብን ሰላት الحاجة ስገድ ፈርድ እንዳ እኮ ሰላት الحاجة ስሰግድ አንድ አይደለህም እኮ ሰላት الحاجة ሲሆን በተጠንቀቅ ትቆማለህ ያ ረብ አቋቋምህ ሌላ ነው እዬ ግደለም ብቻ ስገድ የተፈለገው ነገር ብቻ ስገድ ሰላት አልሰግድም ማለት አይዋ ወይ ሀይድ ያለባት ሴት ነህ ወይም አራስ ሴት ነህ ማለት ነው ከየትኛው ክፍል ነህ አንተ አይዋ ሰላት ርዝቅ ነው ሰላት ራሃ ነው ሰላት ሁሉ ነገር ነው ስለ ሰላት መናገር የሚችል
الله بيتشانو صلي على الرسول ست كزيرو عنتين يقرانا عاتيك الرهو فويل للمسلين ستين يسمهو بات كراو ويل ميبال جهنم لسلاة سقاجة سقاجة تشانو لما يسقدو من اللي عرقو يا عبدالله لما يسقدو الذين هم عن صلاتهم ساهون بسلاة شوتا يفلقو كان مسجد الفلقو كان حاجة يمولا كان مسجد حاجة يمولا كان تون تزيان تمارين يلا والذين هم يراقون هنا مو بتعامل دقيقنا له سو سيا بيجي مسجد سؤال هذا قالوا لا سو نود مسجد نادك مو بلينا أن كسلا من إلى الله صلى على الرسول عبد الله زاري إنيا أن تزين دم من التعيو نقد مو بجنة النعيم من التعيس سو وش الله يرحمه الله يوفقنا نجاي تايالو ماني جنتنا جهنم سووتش تايالو ملائكتوش زاغات ياكي تايقالو يا عبد الله عن المجرمين صلاة ما يسكنن سوى الله من دنيا مجرم عرماني رحمة للبت استساسب للون يالو ما سلككم في سقر سقر يكفاو صلاة ما يسكنن سوى جهنم من دنو زيوستي اسقباتشي وبلا يتايقواتشوال قالوا ماذا قالوا قالوا لم نكن من المصلين صلاتك وان سجدم نبر ولم نكن نطعم المسكين دهنا النابل من ما بلات نبره يكمان مبلات نداو وكنا نخوض مع الخائضين كاننا ما تا بمسلموش لا سنا سير نبر بمؤمنوش لا سيرا سنسرا نبر ينسل ما اطفات ما نارغو نجر انبرن قلتوا انا ودموتي وكنا نخوض مع الخائضين مالت مسلموت لا سنا سير نبر دمط ما اطاتيو لما اطفات ما نسراو سيرا انبرن مؤمنوتين عزا بمادرك يمنتاوقو بزيه نبرن ان الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق وند المؤمن سيت المؤمن عذاب من ادرك توبت كادرك ادرك قال ادرك كن ايوا بطام يمنغبغب جهنم سات ازغاج تشلت الله وكنا نخوض مع الخائضين حتى اتانا اليقين موت انكون سيمطا من قاتل تشالم مالو لمدنا موت زيغا يتفلقو صلى على الرسول عبد الله ማንኛውም ሰው የዱንያን ትነሽነት ያኺራን ትልቅነት የሚያቀው ልክ ሊሞት ሲል እስራኤል ከፊት ለፊት አይዋ መልአከል ሞት ሲቀመጥለት ያንኔ ነው የሚያቀው ከሙሲባ በላ ሁሉ አላህ ነጃው ታ ሰላትን አይዋ ምርጥ ሰላት ማለት ምንድነው አሰላቱ አላ ወቅቲሃ በሰዓቱ ምርጥ ስራ ማለት ሰላትን በወቅቱ መስገድ ነው ሰላት ላይ ምግብ የለም ወሬ የለም የጣሚዎች ማህበር ደግሞ ጠንቀቅ ብላ አንዳንዱ ከነ ታክሲ ነው ቡድግ ብሎ አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር በመድነው በጀዝባ ኪታብ ነው በምን ኪታብ ነው ገና አይቻለም ለሰላት ያለህ ግምት አንተ ውስጥህ ካለ አላህ ላንተ ግምት አለው አላህ ነው ሰዎችን አይዋ ክብርና ደረጃ የሚሰጣቸው አይዋ በሰላት ሐራራ ነው እንጂ በልብሳቸውና በመኪናቸውና በህንጻቸው በድርጅታቸው አይደለም ይሄ ያንተ ፍልስፍና ስለሆነ ኤክስ ሰውየው ከአላህ ጋር ያለው ግንኙነት ሐራራው የሚታወቀው አይዋ በሰላቱ ላይ ነው በጣም ሰፊ ስለሆነ ወደ ሌላው መጣለ ሰላታችንንም አሁንም ለማስተካከል መዘጋጀት ምስታይና አለ ተዘናግተናል በሰላት ተዘናገንም እንዴ ተዘናጋልኩ ሰላት ላይ ከገባህ በኋላ አላሁ አክበር ካልክ በኋላ የዱንያና ሐምና ገምን ወደ ኋላ ጥዬ አይዋ ፊለፊት አላህ አንተ ጋር ገብቻለሁ ዑመር ኢብኑ ኸጣብ ናቸው ረዲየላሁ ዐንሁ السلام عليك يا امير المؤمنين عمر بن الخطاب صاحب الجمعه كافر مشرك يميفراجو مؤمن يميفراجو مسجد بر لا يقچ بلا ودو سيادرغو اجاچو سينقطقط عند صحابه ايتوت غرا غبو
أمير المؤهدر محالا ممي فرأسو يا أمير المؤمن من وانا هنا ومتن كتكتو على شو يمقومك الله فيتنو عدت لا إله ما فيتن دم من قوام النوك الله أكبر بلن يتماني صلاة اكسرسايز يفلقان لماذا يفلقان ما لمامد ما لساسات يسفلقان عمست بجابة مسجد يمي متعنا قراد اللم أدوهان صلاة تملكتها وموكرا وستي ما الله نقرون على ما أنم وان دايس قدات مانا إني وانجلوا اللي مروا يفلق كتساة تصوي جانا بعد دوها ساعة لا أنت يتنا كافتير يا كوش ملاي ما كاتو تطال إني أنا موي جبنا لاي لنقرنا مني أدوها صلاة صحيح كوتاس كزور درسنا ركعتين نقر قل أنديت نقر تقسالو وانت ميلنقر صبحي صلاة اندني دكا ما يهونك سوي باتك علي أند ملا ستحلو زاري مستعيد نهار له سولا من عالسجد بلن ما قطعة هنتشل من النار قال لن كل جزء يرفض ب طاعت ولا ساعة صو ساعة تنسى قوم نجار ويتفلجوا سات سجد كبيت العالم وطاعت مستعيد نخوي بقى يرفض عندك الله يا قلبنا أيتوا حقيقة ون أيتوا حقيقة صلاة يسطي تشل أنقان سبعي صلاة سجاجة دلهم جلائل سجاجم لي أرجع يتشل بجاه سات سجد اندات وطاع سويو صلاة ساي سجد كوطاع ولا ما وجن تيجا جو عارفو تشوني على كوتشنجي لي لون على الكومي لبوان فريتشا بكاني مري مستغرا اي سرام عارفو تشوني ايوا ساو اور سبال تو كبيتو سيواطا صلاه كاس اي سغر يبلاو قرص يلبساو لبس بيتو من يلوال الله يملس بلو يرغموت كل غزي طواطوات مرغم يرفد به بيتشا سات سجد لا لا موطات اني مهن ادرغالو انتس مستعيدنا ان شاء الله ايوه صلوا على الرسول صلى الله عليه وسلم يزاري سنت عمت الله اكبر من كل كبير سوتش نكو يازنانو ما استمر يا درك استمر الله يازل امين يزاري سنت عمت 8 عمت 7 عمت رمضان الله يا افطر ساعه لاي نو معناتنو عنده مغرب اندزي اسكمطو يسجد مت شكلو علي بلا ورو متاج مغرب يالو في لفي عنده ما نم يمت هيت نغير ادلتش مش متا مغبون جمرج ركوع لا يدرس أمت يد هذا اللجب ولا تجور واني زو سمي الله صلوا على الرسول الله سلا صلاة زكتنا سلا صلاة بمن من زكا وندمي عندنا ترنات يا آخرة يا مجمّر يا تياك صلاة عدّم كيهن عرفت نقر أيهم يا آخرة يا مجمّر يا تياك صلاة يا شيخ لج نبرك يا بريزدان يا انفستر يا نقص لج يا عالم لج يا ولي لج نبرك عايتا يكهم صلاة النووي أو كرب لا تياك يا مجمّر يا آخرة تياك صلاة نو صلاة نو صلاة نو مزقبو يتايال شرقا ومغاربا صلاة قال له لتياك يكربان صلاة قال له أيوة فلا أنظر عليه ولا أتكلم عليه على يومم على النقاقرهم يالهم الله أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه صحابان نمله عندني عينتهم قلبات تقدر صحابان سبسبونا سمع الله شوالوشو أيوة عند سؤال الله لوچو مرحبا بكن 40 ركعه ل 60 عام تسجد 17 فرض 12 سنه قيام الليل 11 40 ركعه ل 60 عام عندهم سيقرروا كذا يا امير المؤمنين لوچو ولكن ما تقبل الله منه حتى السجد يا عندك ان سجود الله تقبله عندك ان سجود كيف با يكون يا امير المؤمنين فملكت ملسون ما ركع ركوع لا يقويتوا ياكم وما سجد سجود لا يقويتوا ياكم
لأننا لأنت ملسن سوستنيا وقلني كفانا وما خشع عندك أن اللهم فرطوا أكبر. الله أكبر. الله فراتي للبت دعوة صلاة حج زكاة ما نيوم عبادة كتواتا وجن لازينا يجنة مقبئة مسفرتنا قلفون صلاة هذه القوات مسفرتنا دقمو أيوة يا فرحاتنا محبانا درقو والعاقبة للمتقين صلاة بحياتنا عندي متى القسم ملمن مشال النور بنال سعيدنا الله صلوا على الرسول